السلام عليكم. شيوداري تشيل بدغاما باكي شيوداري دلي منشي شي گئی تر تجي وري جناب اشي بچن نو چلا علاج جي دون بچن تا ان كان شي دلي مدن تا اشي باشن شيوداري بشر گزارش کرم پنن باين نوجوان بزرگن بہن ساری ساری لکن تک کہ تم کرن امس بچی پور پور سے پور مدد دل جان سے بچ یا سا امی اس ابھی بریک ڈاؤن میں یہ لاک ڈاؤن اس مز گیا تھوڑا ہاں ڈاکٹر نش گئی تھی پرائیویٹ تو دوڑوں ایم پک خراب کران پنن باین تحصیل کن باین تم کران امس بچی پور پور مدد تو بشر بزرگن نوجوان بہن باین سب اپیل کران کہ وہ اپنی اس بچے کو پورا مدد کریں گے